سو پهريون لفظ آهي ٻاجهه. ڪنهن کي ڪنهن کي اچي ٿو؟ ٻڌا شمس بابا ٻاجهه جي معنيٰ؟ رام. شاباس ٻاجهه جي معنيٰ ڇا آهي؟ ٻاجهه جي معنيٰ ڇا آهي؟ رحم. هاڻي لفظ ٻيو آهي پاتال. ها باقر. گهرائي. پاتال معنيٰ؟ گهرائي. گهرائي. ڇا جي گهرائي؟ سمنڊ جي. سمنڊ جي گهرائي. هونء گهرائي به آهي اونهو، پر هتي جيڪو شاهه جي بيت ۾ ذڪر ڪيو آهي ان جي معنيٰ ڇا آهي؟ گهرائي، پر ڇا جي گهرائي؟ سمنڊ جي گهرائي. ٻيو لفظ آهي ڇپر. توهان ٻڌايو ڇپر معنيٰ؟ ڍڪ. شاباس ڇپر معنيٰ؟ ڍڪ. هونء ڇپر جي معنيٰ جبل به آهي. ڇا معنيٰ اٿس؟ جبل. پر هن بيت مطابق جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏانهين مڱان، ريت ٿنڀينء ريت ٿڻينء، تون ڇپر تون ڇانء. اتي جيڪا ڇپر جي معنيٰ ٿي نڪري اها ڪهڙي ٿي نڪري؟ ڍڪ. شاباس. ٻيو آهي ري. ها شمس بابا. کان سوا. ري معنيٰ کان سوا. شاباس. ٻيو آهي صاحب. رسول بخش. الله سائين جو اشارو. الله سائين ڏانهن اشارو. ڇا آهي صاحب معنيٰ؟ الله سائين ڏانهن.